نهيوت كل عالم أبقراني وقم ستسوه نحنا ندحنا نسوه زلنا نسوه زحب استيزي كم زتري وزلهم سبس نزلك بمدراوح بستيزي كما يكون ننطايدا يشوق عاقيا زند ملكوت وحويون عمت سبانا عمل حويون حتى انزند الوعي حويون أتم عوادين ما نستوعدوا جزار سخم مرمرو تنققوا قوانا قال بسقاو نوري بنفسه حتى زلوا سمن دلوا يكلكلا يمسا قال قوانا بلقوا يمسلوا دلوا ما يفلا أبزي عيوم كده نفس سقاون زنساقنا نور يمو يمسا يكبت زيابر أملاخنا محاري يمو من تعادياتو إلم محاري
አብጸሎኩም ዘኩርና ዝቦልና ወልደ ጳውሎስ ከሰተ ብርሃን ገብረ ትንሣኤ ወለተ ገብርኤል አጸደ ማርያም ወለተ ብርሃን አመተ ጽዮን አዝየብ ለተጸጋ መስቀል ግብራ ወለተ ብርሃን ወለተ ሐዋርያት ወለተ ጅዳን መስቀል ግብራ ወለተ ማርያም ወለተ ጅዳን ወለተ ብርሃን ወለተ ሚካኤል ወለተ ሩፋኤል አብነት ጉርዞ ጻጽናዮ ኦ ወዳቡና ሃይማኖት ጸኒሖም ዝሞቱ ነፍሳ አቦታትና ናዋትና ተስፋ ጽዮን ተክለ ሚካኤል ወልደ ይስሐቅ ገብረ እግዚአብሔር ወለተ መድኅን አብርሃ ጽዮን ስምረተ ሥላሴ ነፍሶም ዘአብርሃምን ይስሐቅን ያዕቆብን አንብብ ናሕናሁም ካብ ኩሉ በደል ከም ካብ ክህደትን ካብ ሓሳብ መዓድ ሙጋዝን አድሕነና ብክዕለትን ርክሰትን ምስካየትን ለውጥ ሃይማኖት ዝባራውያን ካብ ምጽፋር አድሕነና ኦ ጎይታ ጥበብን ሓይልን ልብን ምስትውዓልን ኣእምሮን ሃበና ኩሉ ዛን ተዋሳሰልና ኩሉ ግብሪ ሰይጣን ካብ ሕጂ ግዛን ዘላለም ፍጺምና ምድራ ግበረና ኦ ጎይታ ብኣርካን ድሌትካን ኩሉ ዛን ፍጽም ሃበና ዝምናዎም ምስ ኩሎም ቅዱሳን ሰማዕታትና ምስዝመታ መጽሓፈ ሕይወት ጸሓፈና ጎይታና ብኢየሱስ ክርስቶስ መንፈስ ቅዱስ ምስጋናን ስልጣን ዘለካ ሎሙ ኩሉ ዛን ዘላለም ዓለም
عبيد لوات قا يغرب لهم قبل زمرت قام بدلهم دم سلهم كاب كله كي كاسو الروم حلوهم زغندم عبسام سلام يغريل كان نبسم بجاقنا نام كل سبيل كريستيان كاسم بالروم حلو الدقاء وإذا مرحنا إيوس كرسوس موقس بمعرض مسلم سوف كرسوس مسكانا صنعت بوزلك على كل زان زلال مالهم جمسولة الوم سلام لكلكم سلام بزك Amen. Asma Manifest Kudus Adu Amlah Nama tahu telah terpilih bersama Adu Bersama Bersama dalam alam Sudah selesai Bagi mau dari How Na'ayna Mahir Basiru Tuhan Episkopos Na'ay Musi Zinabara Kudus Abba Gorgorius Zabaha Sahabu Malaktur Ndubola Kanzubela Nungiya Ab Dumelka Zmatlo Bivahari Istakakolo Yes Kursos Zukon Lusrah Bulbuhon Filato Falatiu Manzir Musilzavir Sama Araraya Alkona Rusu Athitu Sawkainu Naibuzu Bahari Wahidu Yumbar Interfo Sga Muwahad Kabin Belet Abdiyahir እንታይ ድሕነት ኣሎ ግና ንሱ ነገስታትን መኳንንትን ዝገዝእ ከሎ ንዓና ንምምሳል ኣብ ዝመፀሉ ናይ ጉዙእ ባህሪ ኣብ ዝተዋሃደሉን ግዜ ካብ ኣብን መንፈስ ቅዱስን ኣይነኣሰን ምድሪ ዝፈጠረ ንዕኡ ብትውልዲ ካብኡ ንበልፅ ኢና ዝብሉ እኒ ቀያፋ ተሳለቁሉ ንኩሉ ፍጥረት ዝገዝእ ንሱ መዕረፊ ስፍራ ኣይረኸበን ብስጋ ምስ ተወልደ ኣብ መብልዕ ማል ኣደቀስዎ እምበር ዘይልወጥ ንጹህ ቃል ነቲ ዝልወጥ ባህርየ ሰብ ተዋሃደ ስራሕ ሰብ እውን ገንዘቡ ገበረ ነፍሱ ካብ ስጉ ክሳዕ ምፍላይ በፂሑ ትሕትና ኣብዚሑ ገበረ ብነፍስን ስጋን ዝፈርድ ንዕኡ ናይ መወዳእታ ሞት ናብ ዝፍረደሉ ኣደባባይ ኣውፅዎ ሊቃነ መላእክቲ ፈጢሩ ንዝገዝእ ንሱ ብኢድ ሓጥኣን ተታሓዘ እቲ ህይወት ንሱ ሞተ ምዕራፍ 36-4 እዚ ቅዱስ ጎርጎርዮስ ናይ ኑሲስ ኤጲስቆጶስ ብዛዕባ ምምሳሕ ከም ዝግባእ ከምኡውን ካብ ሓጢኣቱ ዝምለስ ሰብ ተድላን ዕረፍትን መንግስተ ሰማያትን ከም ዝወርስ ዝነበረሉ ድርሳን እዚ እዩ እግዚኣብሔር ብኩሉ ስርሑ ዝኸበረ እዩ ብናይ በብሃገሩ ኣዘራርባ በብቋንቁ ፈፂሙ ዝተመስገነ እዩ ንዓና ኣፍቂሩ ካብ ዘይምንባር ናብ ምንባር ኣምፂ ዝፈጠረ ንሱ እዩ ብድሕሪ እዚ ዘለዓለም ብዝነብር ብኩሉ ኣዕናቁ ክብሪ ዝተመሰለ እንጀራ መንግስቲ ትውልድ ዓደለና እዚኣቶም ድማ በቲ ክብሩን ዓበይቲ ተኣምራትን ዝገበረን ከምኡውን በቲ ንቑፅ ምድሪ ብማእከል ባሕሪ ዝኸደ ብነቢ ሙሴ ዝተዛረቦም ቃላት እዮም ኣጋሩ ኣይረሰሖም ክዳኑ እውን ኣይጠልቀዩን
ከምቶም ኣጋሮም ብሓዊ ዘይነደዱ ክዳውንቶምን ብሽታ ዋዕይን ዲን ትኪ ዘይተለወጠ ከም ሰለስቱ መንእሰያት እዩ። እንተኾነ ግና እዚ ዓብይ ነቢ ናብ ዓሚቕ ባሕሪ ኣተወ። ብዙሕ ህዝቢ እውን ምስኡ ኣሳገረ። ጸላእቶም እውን ኣብ ዓሚቑ ባሕሪ ኣስጠመ። እዚ ነቢ እዚ ከምቲ ሰብ ምስ ብጻዩ ዝዘራረብ እግዚአብሔር ድማ ቃል ብቃል ዝተዛረቦ ገጽ ብገጽ ተራእዮ እዩ። ደቂ እስራኤል እውን ካብ መግዛእቲ ግብፃውያን ናፃ ዘውፅአ ነቢ እዩ። ኣብ ሕቑፊ ኣብ ግብፂ ተኣምራት ዝገበረ እዚ ዓብይ እዩ። እዚ ነቢ እዩ። ኩሎም ፍጥራት ዝተኣዘዝሉ እዚ ነቢ እዚ እዩ። ልቡ ከም ዝፈትዎ ብልሳኑ ከይተዛረበ ብልቡ ሓሲቡ ነቲ ባሕሪ ደም ናብ ምዃን ለወጦ። ኢዱ ናብቲ ባሕሪ ኣመልከተ እሞ ማይ እውን ተለዊጡ ደም ኮነ። እዚ ነቢ እዚ ናብ ግብፃውያን ቁርዕባት ተናኸስቲ ፅንፅያ ቃጤፃን አንበጣን ዝሰደደ እዩ። እዚ ኩሉ ካብኣቶም ቀልጢፉ ዘይረሓቐሎም እውን እዚ ነቢ እዚ እዩ። እግዚአብሔር እውን ኣብ ዘመኑ ኣብ ዓለም እዚ ካብ ዘለዉ ኩሎም ላዕሊ ባርያይ ሙሴ ዓብይ እዩ ክብል ዝመስከረሉ እዩ። እግዚአብሔር ኣነ ኣምላኽ ገዛኢ ፈርዖን ገበርኩኻ ዝበሎ ነዚ ነቢ እዚ እዩ። ንሰዓብቲ ቆሬን ብሓዊ ዘለደ ነቶም ብግብሪ ዝመሳሰልዎ ንዳታንን ንኣቤሮን ድማ ብሂወት ከለዉ ናብ ሲኦል ዘውረዶም እዚ ነቢ እዩ። ካብ ወገን ደቂ እስራኤል ምእንቲ ብዙሓት ሰባት ብዙሕ ግዜ ዝለመነ እግዚአብሔር ድማ ብናቱ ኣማላድነት ካብኣቶም መቕዘፍቲ ዘረሓቐ እዚ ነቢ እዩ። እግዚአብሔር ኣብ ግብፂ ሓይሉ ዝገለፀሉ ነቢ እዚ እዩ። ጸሎቶሙ ዝሃንጽ ኩልና ቤተክርስቲያን ለዓለመ ዓለም ክርስቲያን ለይቤሎ ነግር
ببرغ سميان حالات ملاك نعدادو من نعدادن بارغ وكل مغوار سنايم مسومكو نغبال قدس مستير كحابو نبتتن من كحين ككله نجر معراب يكون الله سقاو من نفسه من منفسه من زمقب يكون وزلقا مسكان صنعات مسون زلقا لهم كل مسوان بس كل سلام كل سان زلال العالم آمين قولوا ملاك السماء كلهم صلتنا مهللنا عشبنا أصدقنا نصحنا حدنتنا تقبلوا سلام حروت ما يجعلوا إلى آخرنا أبا علمنا كلهم ما يجعلوا محرمنا آخرنا كلها أن تقبلنا ما يسمى المقبي حولنا ذرنا تولدنا علينا بارخلنا بحيمانتنا أرتب الصوار يزمعنا إذا مرعى تقبلنا خمتنا حمش لبما لنا كنت دالنا نصن حمل ورحات يقول لنا أملاك أو دامتنا يبارخ أو دامتنا يقدس قدس مسكن بمرحتنا يبارخنا أم تقلتكم ذكرنا نزولنا كلهم ولد باولوس كسات ابراهيم قبل تنسى ولد جبريل أعطد ماريا ولد ابراهيم متوتيا آدم ولد تلقى مسكن كبرى ولد ابراهيم ولد هواريات ولد تجلى مسكن كبرى ولد ماريا ولد تجلان ولد ابراهيم ولد ميكا ولد رفاعل أبراهاتي كلهم بمحرات يتذكروا أبزع على أبزع رفع وأنا أبطأ نادي هم لهم مزوج كريستيان سوات يرتران تسفات يندهن ميكائيل ولد إسحاق قبل እግዚአብሔር ولد تمدن أبرهات يسمرة سلاسي
هاجر هيوت من قصة سماء وارثة ثلاثة بس قدنا بعض نقطة هم رساملاتي أرملنا أو يلزم سمي أن السماء ربنا كونا مدريه لا يذكرنا محبتنا بدنا دقنا قبوادنا بردنا يدكم منقز حيل كبر او سيدي مريم مقبز قبل ملا سلامتا سلام برقيو Yesus Kristus. الشتاء مع بيتي وتوصل للزمر مع بيتي المتاع اسمع قول منفس قدوس أهدو أملاك ክርስቶስ ክርስቲያን በወልድ ውሉድ መንፈስ ቅዱስ መንፈሳውያን በነቢያት ሐዋርያት ከአብና ቅዱሳን በአማላጅነት ቅዱሳን ቅዱሳን ዲናችን ድንግል ማርያም ተራዳኢነት ቅዱሳን መላእክት ቅዱሳን አባታትን ታምኑ ክብር ሰላም አንተ እግዚአብሔር አቦታት ካህናት የአካለ ምስጢር ሐዋርያት ዲያቆናት አቦታት አቤታት ሐዋርያት ቤታ ዘፍቁረት ሕፃናት ከነሐዲርኩም ወነመትሁም ወነያለሁም أن سمعت بالإجابة عن لقنا بأنا أمركم أتوارثوا تتبرع تمزجنا لهم عشان فارق زاجس أنا لكم سلس نظام ناكم قرينا أقدامي بسمع أول كنفس كدوس سبب هذه سلمة وبنتز عزوزنا ساتريك بما نايسال مازمن تودي ولا مزمور بسمع تودي مزمن بسمع أول كنفس كدوس በአማላጅነት ቅዱሳን ቅዱሳን አዲናችን ድንግል ማርያም ተራዳኢነት ቅዱሳን መላእክት ቅዱሳን አባታትን አሚናን ሀቤናን በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ
نزامر نبال نسيبه
سبحون زمن سبحون عيدنا يوتن كتنا مدعاني جوان نفسنا سبحان يوتن كتنا مسنا قويها بجهنا زماري مالات أقول الموين عبدنا توصلنا في بعضنا سنيكون تسمعنا تاوسوا تقولوا صلاة سنسمعهم وسؤال الجزائر الواحد من أشكر كل ساعة ويسمع سنور الجزائر أملاك وين وتوقف الجزائر كل ساعة آمين نحواتنا زماري ملاك يسمعنا زماري ملاك يسمعنا شمو من سنانا تزي حد من مستعملات تحفلنا حكي زيارة ملاك بسفاد وينو نابزي كور بعد زيزة بصحنا عبد لما ننفسنا هيوت من رخبور لما قدس فترنا زيارة ملاك كبر المسلانا نوعي قلنا بار لما عنتي ويلما للعصر شوعته كلاتنا كم نفوتو بعد مسكالي ميزا أو عدنا دميرنا النوعلو أبزون بمتنو تبتع منا النذكرو بعد مسكالي زيارة ملاك نمنتا بحثيرون إحنا نمنتاينا نمسكال النغبرو مسكال سي نجر ديكونن نابنات بعنشة تخسر هذا بحثين كبورك تخسر هذا زي قدس نجر ديكونن من داينا نمسكال إحنا الزنا النغبرو ويدما كبرن هو داينا أبزكن تنزوج لنا كل جزء زيارة عملا كبر سلزهابوي نتمسكال زيارة عملا كبر هوي نمن داينا لما نلك سبات كابتوم إسرائيل قدام فترة حدا فترة زغنا آدم مالديو زيارة عملاك كاب قالوا توليدنا آدم كاب قدسنا نقول مريم كاب سجا كاب نفسا لبيسو كدحنو زفقدنا آدم نزكبر فترة غير زفقرو آدم كدحنو زفقدنا أمس قد تسقيليو فارق زيابير سلزخوني فقط سوات سلزخونا يكونه فارق زيابير كوينو نمسكال بعلو زيارة عملاك كبر سلزهابوي أبدي نستبقو ناي نستبقو ناي بزعبا مسكال الله مستبقو بقملنا أو انتاي زبل نمنتاينا نحنا نمسكال نخبرو عبوتاتنا خنبرنا كله اسمه قدسو بدمو أكو بدم بايدل نوعو نتمسكال تسني زقدسو بدمو سلازخنا بدم قويتا مدحنا إيس كرسوس سلازخنا نوعوينا نايت أقاس كده نسجلو زمران حواتنا وننتاي كبلو صني حمالتيو نمسكالين ندينا قدسن نقول مريم سني كنسجد قبعنا يو ويدما خنا مسجد قبعنا يو التمنتاي سني أدينا قدسن نقول مريم كاب سجا وسيلو كاب نفس وسيلو سلزة خبرات زيابير عملاك ويتعمر حنان يسوع كرسوس نمسكال لما ندك سوال
መጣን ተድሕን ብደሙ ስለዚ ቀደሶ ማለት እዩ መቀደሶ በደሙ አቦ በደመ ባይድብ ብናይ ካልእ ብናይ ጓና ደም ዘይኮነስ ብናይ ገዛርሱ ብናይ አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ስጋ ስለዚ ተቀደሰ ስለዚ ተባረከ ነዚ መስቀል እዚ እንታይ ብሎ ማለት እዩ ክቡር ንብሎ ክቡር ውእቱ ዕፀ መስቀል ይዝብል ክቡር ውእቱ ዕፀ መስቀል ይዝብለና ኣብ ንንሽ ከም ክበልኩም ከም ፋር እግዚአብሔር ማለት እዩ ኣብዚውን ብዜማ እውን ከነብፅሑ ኢና ከም ፋር እግዚአብሔር ማለት እዩ እትትርጉሙ አጸቢቁ ንኽርዳእና ኢለ ደምፆ ዘለኹ ስለዚ እንታይ ዝብል መስለኩም ወካበና ሰበኩ ዘኩሎ እግዚአብሔር አምላክ በእንተ ዕፀ መስቀል ቅዱስ ይዝብለና እንታይ ይብል ዕፀ መስቀል ቅዱስ ኣብቲ መጀመርያ ምስ ምንታይ ያወዳድሮ ማለት እዩ ምስ በትሪ ናይ አሮን ካብቶም ደቂ እስራኤላውያን ካብ 12 ነገድ ናቱ ነገድ ንክህነት ክምረፅ ከሎ መጀመርያ እግዚአብሔር አምላክ ብኸመይ ይባርዮ እንተኢልና እቲ በትሪ ዕንጨይቲ ምርኩስ ዝነበረ በቂሉ ከም ዝሓገረ ካብቶም ናይቶም 12 ነገድ ደይበቆለ እታ ዕንጨይቲ ናይ መን በቂላ ተረኺባ ማለት እዩ ናይ አሮን በትሪ ከም ዝበቆለት ሽሕኳ ኣብዚ እንተገበረት ሽሕኳ እንተበቆለት ግና ድሕነት ዘምፀት ኣይኮነትን እንዳበለ ዝገልፅ ኣብዚ መስቀለ ክርስቶስ ግና ሓይሊ ኣለዋ ብኸመይ ድማ ጎይታና መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ስለ ዝቀደሳ እንታይ ዝብል መስቀለ ክርስቶስ ሰብ ቤዛነ ወሃይልነ አጋዘ ጻድቃነ ወአጣነ ግብርናተ ሰይጣን ጸላኢነ ነሲኦ ስልጣነ ናብ እግዚአብሔር ኣብ ጽድቂ ዘግዓዘ ዘሳጋገረ መስቀል ክርስቶስ እዩ እንዳበለ እዩ እንዳበለ ቅዱሳን አቦታትና ዝሰርዑልና ማለት እዩ ስለዚህም ድማ እንታይ ይብሉ ለክብረ ዝንቱ መስቀል ክርስቶሳውያን ንስግድ በብርሃት ወበረሃት ሻሁ ፈጣሪ ህላዌ ወልድ እስመ ቀደሶ በደሙ ወአኮ በደመ ባይ መልእክተ ዝንቱ መስቀል ይብል ኣብ ርእሲ እዚ መስቀል ዝብል ሞተ መለኮት በትስብእቱ መለኮት ስንድ ብትስብእት እንታይ ኮነ ማለት እዩ ሞተ ትስብእት ሰብ መለኮቱ ይተፈልጠ ወይ ተተሰሃቦቱ እቲ ትስብእት ዝበሃል ካብ መለኮቱ ዋላ ንቅፅበት ዓይኒ ካብኡ እንታይ ኣይኮነን ኣይተፈልየን በበትረ ዝንቱ መስቀል ሃዋርያት ይሁለ ዘሞተ ዘይገብሩ መንክራተ ሰደዱ አጋንንተ ወሰበሩ ጣዕታተ ነቲ ኣብዚ መስቀል እዚ ዝሞተ ሞት ዝጠዓመ ጎይታ መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ንዑ ሃዋርያቱ ዝኾኑ በዚ መስቀል እዚ ገይሮም እንታይ ገብሩ ነይሮም ይብሉና ኣለዉ ቦታትና ማለት እዩ በዚ መስቀል እዚ ገይሮም ብዙሓት ተኣምራት ይፍፅሙ ነይሮም ኣጋንንት የውፁ ነይሮም ንጣዖታት ድማ እንታይ ገብሩ ነይሮም ይሰብሩ ወይ ይቕጥቅጡ ነይሮም በእንተ ዝንቱ ከምዚ ስለ ዝኾነ ድማ በእንተ ዝንቱ ኣዘዙ መምህራነ ቅዱስ ወንጌል ኣምሳለ ፈጣሪ ልኡል ንስግድ ለመስቀል ወለማርያም ድንግል ልክዕ ከምቲ ንኣምላክ ንባህሪኡ እንሰግደሉ ናይ ፀጋ ስግደት ድማ ነዲና ቅድስት ድንግል ማርያምን ንመስቀልን ይግባእ እዩ ስግደት ይግባእ እዩ አንተ ወይ መዝሙር እንታይ ዝብል መዝሙር ገይሮምልና ነይሮም ቅድሚ ወንጌል ምንባቡ ስብከት ዝስበኽ ኣሎ ምዞ እሱ ኣብኡ እንታይ ኢሎምና እየ ንሰግድ ኩልና ሃበ ቆመ እግረ እግዚእነ ኣንሕና ሕጂ ኣብዚ እዋን እዚ እንታይ ትገብር ኢሉ ንሰግድ እዚ ኣብ መዝሙር ዳዊት ምዕራፍ 5 ተጻሒፍልና ኣሎ እንታይ ዝብል እየ ንሰግድ ኩልና ሃበ ቆመ እግረ እግዚእነ ኣብቲ ጎይታ መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ዝቆመሉ ኣብቲ ጎይታ መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ገዛኢና ዝኾነ ኣምላኽና ዝኾነ መድሓኒና ዝኾነ ዝቆመሉ ወይ ድማ ዝተሸንከረሉ ናብኡ እንታይ ንገብር ኢና ንሰግድ ኩልና ኢሉ ንጉስ ዳዊት ኣቐዲሙ እዩ እየ ንሰግድ ኩልና ሃበ ቆመ እግረ እግዚእነ ኣብቲ ጎይታና ኣብቲ መድሓኒና ዝተሸንከረሉ ወይ ድማ ኣብ ልዕሊ እቲ ጎይታና ዝተሸንከረሉ ኣብኡ ንዑ እንታይ ንገብር ኢና ማለት እዩ ንሰግድ ኩልና ሃበ ቆመ እግረ እግዚእነ ስለዚ ኣቦታትና ብከምዚ መልክዖም ድማ ኣምሳለ ፈጣሪ ልኡል
نسجد لمسكال ولا مريم دنجل نمسكال نمريم دنجل كنسجد يقبعني يقبعي لمريم سنزن سجلاتي منسع سجا نمريم كا نسجد الله مخنيات كلا يكون ننتايلاي زيابير عملاك مسيو كاب سجا كاب نفسها نفس سلز وصلت براي سلز خبرأي سلز خبرأي إحنا دماغ كديتا تكبر مالتي ناي كبري سجدة ويدما ناي سجا سجدة نسجد مالتي لما لا تمسكل هي كما تناجرنا قدمه لعليه أن ترتبه دمكا همامي بباري سجا زهرنا زي حمن زي دكم زي موت ملكوتاوي حيل دلو زيابير عملاقنا بسكون تاكونا مالتي حمامة بتصدموا سبحانه وتعالى دلومو سمت عاري وكبرمو نزيوم كلتا فطران ندينا قسم مريم نمسكل قديت حتى اليوم ويدما انت يقبومي سبحانه وتعالى لك كم زيابير عملاق نمسكنو معي زي كون انت داي ناي كبر مسغانا نعم انت يقونامي يقبوم سمت عاري بكبرمو إلي زود زي مستقوناي مسألة أبواتنا زحفوا بحقه أبواتنا زحفوا بالمسكرو ويدما عمو عبد العنبر ترى نقرأ يكونه زعم مسألة بزح بزي كنزار ولو نقرأ له أبو لك إذا نتقينا هجي أبزح بوتا ملكتنا مسألة تجيب قدمو قيتها مرحنا يسكر صحاب قدمه أما مسألة ومسقالو بزح أبنتات نيرنا أبو لك إذا نمتايو زغا قوينو انتايلنا ندك سبال نتي نالإنس مسأل تشنكيرو كم نعانا بجانا غمز حدث كويتا مرحنا يسوس كرسوس ملكت نغوغونهم ويدما نعو ترديهم بحقي زيابير كويتا مرحنا يسوس كرسوس أملاقهم مرحانيهم مغانهم كمتان نقبوليهم ملكت أجرابنا دك يسيف خباركم كله أمنشرشا معراف ناي زفرت 40 شمنتن تزي دغاغي تاطسا مالتي او كينا انت بيبنا دقيس كباركم كله رئيس كابر رئيس ابو حدد هنا دوسي ايقوم مالتيو دقنو خباركم كله نمناسين افريم كباركم كله انت يغيرو نتع ات من يفاتلو يوسف نتوم دقم صيو نتعابي بصقام ابو غيرو بيمان خبارغو بخور سلازخونه ابولي كيدان دما تبخوري مجمريا تبارك مالك بخورنا يزدل شعور مناسين خبارو كويلو بيمانو غيرو نيفريم كاب صقامو غيرو قدس يعقوب عبد وانت اريغو عينو ايريني مصحف قدس كوميز بسكرنا شعور زير እንዳለው ሁሉ مناسين ኤፍሬምን አብቅርሚት ቆይሞም ጎለው እንታይ ከም ዝገበረ ታሪክ ዝነገርና ማለት እዩ ኢዱ ከም ዝገሩ አማሳቀ ይባርጎ ንኤፍሬም ንምናሴ ብጸጋው ኢዱ ገሩ ንኤፍሬም ድማ በየማን ኢዱ ገሩ ከም ዝገሩ خبارو ብረ ማለት እዩ አቦና ቅዱስ ዮሴፍ ድማ ወዱን ያይቆም ማለት እዩ አቦይ ሳሪዩ ተጋጊ ኢዱ ሒዙ ክፈላለዩ ደሊ ማለት ኖ أبو زكايت بغري بيمان كذا بيمان كذا لو زكايت بغري نو فريق الله كيلو إذن تايم تيرنا إزبيكزيابير بنكزيابير مدرتي وسنم تايم صوم شحقة حجي أنا تباركهم زباركم زباركم نزوم قلعت حجي زباركم تايم جزياوي زلال أيكون زلال ما ويكون دحريقنا ودا أملا ويتامر حنان يسكر سسمتيو بمسألة غير تخبر غوركم مالتي تباركم يزبل من أخذ زلوي أبو دارنا زعم مسألكم ورنا خلوا قتيلو دما نيشة تجزي بلنا كذا وصينا وفربع كنا بعد سلسلنا كانوا موسى هذا ما قدي قواد خلوا كذا مدرة جبتنا مدرة كنا وقعد خلوا نجزي على راملات توم ذات إسرائيل مسقط عوا زنا خستمن ويدما من دلائل تمن سديد الله بزحات كابدت إسرائيل كموت جميرو مالتي شعو كل جزء خمس قبر ودت إسرائيل ناب موسى من ظلمونه
ንግዚአብሔር ክረኽቦ አይቃሉ ንሙሴ መጽም ለሚኖም እንታይ ዝብሉ ኢሎሞ ማለት እዩ በጃኻ ሙሴ ናብ አምላኽካን ለምነልና ኢሎም ስለማኑ እግዚአብሔር አምላክ ድማ እንታይ ሙሴ ድማ እግዚአብሔር አምላክ ስለመነ እግዚአብሔር አምላክ ቅዱሳን ስለተሰምዕ ነቢይ እግዚአብሔር ሙሴ ሰሚዑ እንታይ ብሎ ማለት እዩ ደቂ እስራኤል ምልክት መታን ክኸውን እንዳሕራይ ዘመኑን ምልክት ክኸውን ካብ ቀዲመ ከም ዝተዛረብክዎ ካብ ጓልጓልካ ተወሊደ ከድሕነካ ኢኹም ዝበልኮ ምልክት ክኾኖም መታን ክፈልጡ መታን ክርድኡ እንታይ ግበር ኢልዎ ንተመን በስራ ዝምልክት ጌርካ አባላ ኣብ መስቀል ስቆሎ አባላ ስቆሎ ንዑ ዝተነኽሰ ዘበለ በተተመንት ማለት እዩ ዝተነኽሰ ዘበለ ናብታ አስራዚ ናብቲ ተመንቲ ናብቲ በአምሳል ተመን ዝተሰቂሉ ዘሎ አስራዚ ናኡ ዝጠመተ ዘበለ ኩሉ እንተኸውን ክድሕኒ ኣብ ተመን ጠሚትካ ስድሓን ራእዮም ወትስራሕ እግዚአብሔር ኣብ ተመን ጠሚትካ ድድሓን ኢላ ተመንሲ እንታይ እዩ ተመንሲ ወልሓንቲ ዘለዎ ነገር የብሉ ስልጣን ዘለዎ ወልሓንቲ ነገር የብሉ ግን አምሳል ናቱ መተካእታ ናቱ ጎይታናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ብድሕራይ ዘመን መፅኡ ንዓና ከድሕነና ምዃኑ እቲ ድሕነት ድማ ብዓብዪ ድማ እግዚአብሔር አምላክና ኩሉ ከኣል ከም ምዃኑ እቲ በረኸቱ ድማ ንኩሉ ይውሕዝ ከም ምዃኑ ከርእየና እምበር ካልእ ኣይኮነን ማለት ሕጂ ኣብዚ እዋን እዚ ድማ ብሓቂ ነቲ ዝኣምኑ ከምቲ ዓንተ ዝተባሃለ ቃል መስቀል ንዓና ነቶም እናኣምን እንታይ ተባሂሉ ትማሊ ንምሃሮ ነር ሰሚዕና እንተኮይና ትማሊ ቀዳም ትምህርቲ ንምሃሮ ነር ዲያቆን ሓውና ይምህረና ነይሩ ቃል መስቀል ነቶም እናኣምን ሓይሊ እግዚአብሔር ወይ ድማ መድሓኒና እዩ ነቶም ዘይኣምኑ ግን እንታይ እዩ ነቶም ዘይኣምኑ ግን ዕሽነት እዩ ትርጉም የብሉን ነቶም ዘይኣምኑ ትርጉም የብሉን ነቶም ዝኣምኑ ደቂ እስራኤል ሕጂ ተእዋነቲ ናብ ዝባላ ዝሞ ጠሙቱ ክድሕኑ ኢኹም ዝተባሃሉ እቶም ዝጠሞቱ እንታይ ኮይኖም እዮም ድሒኖም ኣይድሓኑን ነቶም ኣብ መስቀላ ንሕና ንምርኮስ ብሓቂ እግዚአብሔር አምላክ ጎይታ መድሓናን ኢየሱስ ክርስቶስ ፍጹም ኣድሒንና ኢልና ንኣምን ብክርስቶስ ክርስቲያን ዝኾንና ክርስቶሳውያን ድማ መስቀል ናይ መስቀል ነገር ንዓና እንታይ ገብረና እዩ የድሕነና እዩ እግዚአብሔር ስለዝቀደሶ ስለዝባረኮ ኢልና ኢና ንኣምን ስለዚ ነዞም ደቂ እስራኤላውያን ከም ዝረኣናዮ እዚ ዓብዪ ምልክት እዩ ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 3 እውን ባዕሉ ጎይታ መድሓናን ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢሉ ልክዕ ሙሴ ነቲ ተመን ከም ዝሰቐሎ ወዲ ሰብ ድማ ክስቀል ይግብኦ እዩ ብምባል ነዚ ኣብነት እዚ እንታይ ገበረና ማለት እዩ ኣረጋጊፁ ነገረና ብዛዕባ መስቀል ምዃኑ ኣረጋጊፁ ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 3 ነጊርና ኣሎ ጎይታ መድሓናን ኢየሱስ ክርስቶስ ንዝኽረ ስሙ ክብርን ምስጋናን ንዕይኹን እምበር ኩሉ ግዜ እቲ ታሪክ ናይዚ ዕለት እዚ ታሪክ ኩሉ ግዜ ይንገረና ስለዝኾነ ሕጂ ብዛዕባ መስቀል ኣፀቢቕና ክንፈልጥ ብዛዕባ መስቀል ኣብ ማዕተብና ንገብሮ ኣብ ኩሉ እንትናና ንገብሮ እንተሓመምና ንውዑ ተሳሊምና እንፍወስ ካብ ጸላኢ ሰናያት መካደ እንታይና ንብል ኣብዚ ሰግድ ለኣብ ወሎ መንፈስ ቅዱስ ክንብል ከለና መስቀል ሃይልነ መስቀል ፅንዕነ መስቀል ቤዛነ መስቀል መድሓኒተ ነፍስነ ኢና መስቀል ሃይልነ ማለት ማለት መስቀል ሃይልና እዩ ብኸመይ ሃይልና ኮይኑ መድሓኒተ ነፍስነ መድሓኒት ናይ ነፍስና አይሁድ ትሄዱ ንነሳ አመነ ወልደ አመነ በኃይለ መስቀሉ ድህነ ኢና ንብል አይሁድ ካሓዱ ንሕና ግና እንታይ ገበርና አመና በኃይለ መስቀሉ እንታይ ገኾና ደሓና እዚኡ መልእኽትና ኢሎም ማዓልቲ እሞ እግዚአብሔር አምላክ ነዚ ዘስተውዕል ልቦና ይሃበና ብሓቂ ድማ ክርስቶሳውያን እቲ መስቀል ንዕኦም ዓብ ትርጉም ስለ ዘለዎ ኢሌኒ ንግስት ድሕሪ 300 ዓመት ምቕባሩ ኣውፅኣቶ ማለት እዩ 325 ዓመተ ምህረት እያ ኣውፅኣቶ ከባቢ 300 ዓመት ተቐቢሩ ዝነበረ ኣብ ከባቢ ኢየሩሳሌም ማለት ተቐቢሩ ዝነበረ ድሕሪ 300 ዓመት እያ ፍሒራ ኣውፅኣቶ ነዚ ታሪክ እዚ እንዳዘከርና ነቶም
بزمن ليقاوم تزنور كريستوساويان كريستوس كريستيان حواتنا زغونو نعم دا ذكرنا يا رب معك مسقل نوعلو زداميران دمرو دما كلنا هم نبطو نتي مسقل نمركات مقد እግዚአብሔር نفلات دميرو اتتكينا بيكون يزبد سلسته غوبو خمرا خوين سلز نبره توما يداوان بقرحنتي نتمسقل كريستوس مستمنا شفاتو زنورون حاويسهم سلز قورومو مو نسلسته بيتعانى زاكل ايوداوان كاب يروساليم كتما يروساليم زنورو وحا داكو وحا بنا سلسته غوبو خم تكوني تاريخ سنغرنا سلسته غوبو مسكونه دما إليني نجس مجد እግዚአብሔር መጣን ክትፈልጥ ዳሜራ ከምዝንሪዮ ከምዝደመረ ወይ ድማ ዳሜራ ማለት ምድማር ማለት ነው እንጨት ዘራሪባ ወይ ድማ ረባሪባ ማለት ንቆሙ ጌራ እንታይ ገበረት ማለት ነው حوق ጸሎቶ ሽዑ እንታይ ኢላ ማለት ነው እግዚአብሔር አምላክ ምልክት ሃበና ኢላ ለሚና ሽዑ ዝትክዝ ድማ ናተን ናአፍቲ ናይ ጎዳ መርዓና ኢየሱስ ክርስቶስ تقبيرلو زنبر غوبو كم زمل كذا ويدما قدوس يارن تاي زبل سجد يزبل سجد تيس نتيس تاغبره سجد ويدما كم زمل قطلمو نتاغو نتلتغو غديبو نتحانت غوبو غزامر حنان يسوع كريستوس زنبرا انتاي غور مالتي في حيرهم اوصو بصفح في حيرهم مسرخو دما ثلاثه مسكرخو ናይ ጎይታ መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ናይቶም ክልተ ሸፋቱ ዝነበሩ ማለት ቢማን ጸጋም ጥጦስን ዳክርስን ዝነበሩ ማለት ስለዚህ ሽዑ መሪሳ ድማ ንግስቲ የለኒ ባር ካብ ቀደሙን አይሁዳውያን ዝቀበርዎ ምክንያት እንታይ ነይሩ እንታይና ተመስቀል ተአምራት ትገብር ምትጀመረ ወሐፍ ቀብርዎ ፈተል ማለት ነዚ ነገር ዝንخحقዎ ስለዚህ ታሪክ ነዚ ነገር ምሰምዐት ባ ካብ ሰለስቲዩ ናይ መስቀል ክርስቶስ አይና ሙሃመድ መዳን ከበደ ኡማታምጡ ሙት ወናምጡ ኢሎም ምስፈተነዎ እቲ ዝፈወሰ ናይ ጎይታ መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ምዃኑ ብከምዚ ኣረጋጊፆም ነዚ ዕፀ መስቀል ድማ ኣብ ብዙሕ ቆሪፆም ንበረኸት ናብ ኩሉ ዓለም ዝነበሩ እዋንቲ ኣብያተ ክርስቲያናት ከም ዝተዘርግሐ ሕጂ ኣቦታትና ከም ዝነግሩና ቤተ ክርስቲያንና ከም ዝነግረና ኣብ ኢትዮጵያ ገለ ክፋል ናይቲ ዕፀ መስቀል ከም ዘሎ እንገረና ቤተ ክርስቲያንና ከምኡ ኢላ ተኣምኑ ማለት እዩ ብዝኾነ ግን እቲ ዝዓበየ ነገር እቲ መስቀል ልክዕ ኣንሕና ኣብ ማዕተብና ንገብሮ ኣብ ካልእ ንገብሮ ንፀላኢ ዘሳድድ ሰይጣን ዲያብሎስ ብኡ ዝተሳደደሉ ስለዝኾነ ኢና ብክብሪ እነብሎ ማለት እዩ እሞ ነዚ ከነስተውዕሉ እግዚኣብሔር ኣምላክ መንፈሱ ይዓግደና ንዓይንኩም ሓውኩም ፅሊልኩም ስለሰማዕኩም እግዚኣብሔር ኣምላክ ኣብ ትገብሮ ፀሎት ፅኒሉ ስማዓኩም ስብሓት ለእግዚኣብሔር ወላዲቱ ንገሎ መስቀሉ ክቡር ኣሜን ኣሎ እምበር كنوطينا دقة تكبر على الجبرية كموموسانا دق رابزي وفيا علما بعد الجاير مسكن كل جزء مسحابكم حسب كل جزء مصدقكم مسحابكم هم سواهم جاير عملك عدلكم بحق دما بزحنا كرينا درزلنا عامو تراعي كونو لعن عاموين اللي كريستيان زوق زلمو اتوم زي قبرنا كن اتوم نقبر لنا دما نايمن بس تعبيد دي كون بحقي بوشنا امينا كنقبرو እግዚአብሔር حقسنا فتن زي تربس لغنا ማለት ሁሉ ጊዜ ስለዚህ በተብርሃን حقنا መቀደሲ ናይኪዳን ምረት ማለት እዩ $300 ይባትና አላህ እግዚአብሔር አምላክ زبدل كي دكاكي ماما بلتش زمان مستدرابيت كوينا بحكي بحال بروان مالك كل جزء بحال بروان حدا ما عاد قدام عاد زي كنا بزوج متشر كبرتها بلنا البيت الكريستيان كبرتها بلنا حجون $6 يبان عن لو ما بلتش زي راملا زبدل كنا يتكاكي بحق كبرت هذا كبرت الساعة مسكال كبرت ما مقدسي $100 يومنا لوك زي رام لوك زبدلكم ونعقمون يتكالكم قبل سبرقة برقة عدل الماء
قبرت سناي دما مقدس خمو $100 لتبرهان مقدس سنة كده نورت وساقي $50 ولتقيدان دما مقدسي 50 ملذ تسقى مقدسي 50 كلها جاي رملات بركة بس بركة عبدنا لتبرهان بسرات مقدسي $100 جاي رابلنا وحكي بركة مسامة مريم نقصنا بركة $50 نقصنا مقدس دما 50 كل ملو $100 يومنا لو جاي رملات تقدركم ويتفعلكم تقصت تقلو بس نقصتي تقلى مقدس دما $500 يومنا له بحكي كل جزءنا مسكنا هنا باهم كل جزء نمو بسمعنا نبرز لنا جاهير عبدنا ورد عبدنا أبونا حري مسوسانا نشرشا أحبيرهم صلوات قبولنا ناي ماما لتاش كمزي بيتنا يزلنا ناي ودن مالتيو أنا 10 عامدين ذكروا زلوا 10 عامدين لو مالتيو جاي راملا وحكي نمس السماء قبل وارسل احنا من تولدنا نحاول ودي نحاول والعان تي قوم جاي راملا اي تلعبكم من زلمون تنايم بحكي ما معوم نمس السماء زلوا سدرا دما كلنا نام صنع جاي راملا حالنا أقول مني لخن باليوم من برشة حق عملا على مقوي من برشة كمسلم والجهاد ثلاثة تيتمزيكم إحنا عندكم عنه مني أنا حلنا حقنا دما أبو عارفهم مالو سيتي إساس مالدي ثم زي بلدنا نوال وضعتنا بايت فرقة زي لنا نوال وضع مالتي زي بلدنا بوحدوتي نابجزا مخالكو شغالي خمسين خطة وقلاتنا بالبو حدود تليفون صناعات هذا مبات سبوق مبتاتنا مو نغزل تريد بزيد ما تبغى أجي كلنا نابز بوق نوتسينا ولا تنابز دقز نوتسينا أنا أولي يا أخي تغير أي هذا ليه It's okay, I'm okay. Arrival, what's up, bring it. Excuse me, she wants a Natia pie. Okay, we can give her. What? Give her from the other one. No, from the red one. Which part?
this one. Apurate. Mari. Ya pun. عليك جبران Ada korban?